السلام علیکم منی پلی بلوچ راج۔ انچو کہ شما سرپد ات کج انت لشو 4 نومبر 2026 شپ ءِ 8 بجہ رحمت غلامی یوٹیوب چینل ءَ شنگ کنگ بیت۔ گوں راج ءَ دستبندی انت کہ رحمت غلامی یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنیت او تاکہ وہدے سرا شمارا تامر دست بکپیت۔ او انچو کہ ما گوشگ لوٹاں کہ اے فلم ما وت پرسنلی چارتا، اے فلم ءَ یک شریں و پازیٹیو یک مقصدے ہوں گونے، آئی ءَ چہ ابید استیں یک شریں اور فنی سائیڈے ہوں استیں۔ و شمارا دست بندی انت کہ رحمت غلامی یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنیت اور فلم ءَ الم بچاریت۔ منتواراں۔ سلام بلوچ راج، شمے واسطہ پہ یک وشیں حالے، آ وشیں حال چو اے وڑیں کہ رحمت غلامی تامر کجیں لشو 4 نومبر 26 ءَ شپ ءِ 8 بجہ رحمت غلامی یوٹیوب چینل ءَ شنگ کنگ بیت۔ و شمارا چہ دستبندی کہ اے تامر ءَ الم بچارت، لائک، کمنٹ و شیئر الم بکنت۔ اے فلم من چارتگ، اے فلم منا پرسنلی سک دوست بیتا و اے فلم ءِ توکا یک سبقے دئیگی۔ امید کناں شمارا دوست بی۔ سلامت باتے، بلوچ بات۔ نہ واجہ قبول نہ۔ تو چونے وت روئے کہ مطلب ترا من بجنگ بگلینی۔ منی پیرا ککڑو، منی پورا قوما ککڑو، چہ برند چے؟ بلے مسکت وئی وڑ نہ بوتا۔ واجہ پیداکیں دنیا ءِ حالی گونا۔ مرچی تئی جوانیں کاراں مئے درسانی چم پک کتاں۔ واجہ منی جنکے تعلقی سائیکلے و نہ کہ ترا 5000 ءَ بدیانی۔ ٹھیک ہے، لشو لین رواں من حال دے، ہاں۔ 2 ساعت تئی بڈا داتے، 2 ساعت اشی۔